መልእኽቲ ናብ ኣሰና ካብ ሰዓብቲ እምነት ፔንተኮስታል ብስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ሓደ ኣምላኽ ኣሜን። ቅዱስ ዳዊት ኣብ መዝሙር ከም ዝብሎ ወስላታ መልሓስ ዘለዎ ኣብ ሃገር ኣይክቐውምን ንገፋዒ ክሳዕ ዝወድቕ እከይ ክሃድኖ እዩ። እግዚኣብሔር ሲ ፍትሒ ንጭኑቓት ቅንዕና ከዓ ንድኻታት ከም ዝገብረሎም እፈልጥ እየ። ብርግጽ ጻድቃን ንስምካ ኸማሱ ቁንዓት ኣብ ቅድሚኻ ክነብሩ እዮም። መዝሙረ ዳዊት ምዕራፍ 140 ፍቕድ 11 ክሳብ 12። ሎሚ ኣብዚ ዘለናዮ እዋን እግዚኣብሔር ኣብ ሃገርና ነቶም ዝተጨነቑ ፍትሒ፣ ነቶም ተስፋ ዝቐረጹ ተስፋ፣ ነቶም ዝደኸሙ ብርትዐ፣ ነቶም ኣብ ማእሰርቲ ዘለዉ ሓርነት፣ ነቶም ፋሕፋሕ ዝበሉ ምትእኽኻብ ዝህበሉ ምዃኑ እነስተብህለሉ ግዜ ኮይኑ ኣሎ። ብኣንጻሩ ከዓ ነቶም ገፋዕትን ወስላታ መልሓስ ዘለዎም ሓሰውትን መታለልትን ኣብ ሃገር መቖሚ ዘይብሎም ዝኾኑሉ እዋን እዩ። ብሓቂ ክንዛረብ እንተደኣ ኮይንና ህዝቢ ኤርትራ ኣብዛ ሕጂ ዘለናያ እዋን ዝፈርሐ ዝተብዓሉ ዝተዓብሰ ዝዛረበሉ ዝተደናገረ ዝቐንዓሉ ዝዓሸወ ዝልብመሉ ዝተባእሰ ዝዕረቐሉ ካብ ጸቢብ ናብ ርሒብ ኣተሓሳስባ ዝወፀሉ ሕንቅል ሕንቅሊተይ ዝኾኖ ዝፍትሓሉ ኣዝዩ ዝበሰለ ግዜ ምዃኑ ንማንም ዘይሕባእ ጋህዲ ኮይኑልና ኣሎ። በዚ ኮይኑ ዘሎ እግዚኣብሔር እንዳመስገና ናብቲ ቀንዲ ምኽንያት መጽሓፍ ኢና ክነኣቱ። ሰንበት ዕለት 23/6/2019 ኣብ ከረምድ ዝተፈጸመ ኣብ ልዕሊ ኣመንቲ ቤተ ክርስቲያን እምነተ ክርስቶስ ማለት ፌዝ ሚሽን ከም መቐጸልታ እቲ ልሙድ ዝኾነ ንዜጋታት ብምኽንያት እምነቶም ማእሰርቲ ግፍዕን ንብረት ምዝራፍን ስርዓት ህግደፍ ክቕጽሎ ጀሚሩ ኣሎ። ኣብ ከረን ዝርከቡ ኣመንቲ ቤተ ክርስቲያን እምነተ ክርስቶስ ማለት ፌዝ ሚሽን ሰንበት ተኣኪቦም ክጽልዩ ከለዉ ብግምት ኣስታት 80 ዝበጽሑ ብሃገራዊ ድሕነትን ምትሕብባር ፖሊስን ተታሒዞም ብቐጽታ ካብ ከረን ናብ ሓሽፈራይ ዝተባህለ ከባቢ ሓጋዝ ኣብ ጎዳጉዲ ክእሰሩ ተወሲዶም ኣለዉ። መጀመርታ ንኹሎም ናይ ኢድ ቴሌፎኖም ብምሕዳግ ድሒሮም ድማ ናይ ብሕቲ መኻይኖምን ናይ ቤተ ክርስቲያን ሞባእን ዕሽርን መሳርሒታት ሙዚቃን ዘሚቶም ከም ዝኸዱ ብናይ ዓይኒ መሰኻኽር ኣረጋጊጽና ኣሎና። ከምቲ ጽሑፍ ኣብ መልእኽቲ ዕብራውያን ምዕራፍ 10:34 ዝሓይሽን ዝነብርን ገንዘብ ኣብ ሰማይ ከም ዘለኩም ፈሊጥኩም፣ ምስቶም እስራት እንተኾነ መከራ ጸጊብኩም፣ ምግባት ገንዘብኩም ድማ እንተኾነ ብሓጎስ ተዓጊስኩም ዝበሎ ነቶም ኣቐዲሞም ዝተኣስሩ ኣሕዋቶም ሓቢሮም ኣለዉ። ልዑል እግዚኣብሔር ኣብ ፈተነኦም ጸጋን ጽንዓትን ይሃቦ። እቶም ንሓሽፈራይ ተወሲዶም ዘለዉ ገሊኦም ሰብኣይን ሰበይትን ምስ እኹላት ደቆም ብምዃኖም እቶም ትሕቲ ዕድመ ዝኾኑ ኣባላት ስድራ ኣላይ ዘይብሎም ኮይኖም ኣለዉ። ኣብ ቀጽሪ ቤተ ክርስቲያን እምነተ ክርስቶስ ፌዝ ሚሽን እትርከብ መባእታ ቤት ትምህርቲ ሓሙስ ዕለት 27/6/2019 መዕፀዊ ዓመተ ትምህርቲ ምዃኑ ተሓቢሮም ዝነበሩ ተምሃሮ ኣብ ቤት ትምህርቶም ምስ መጹ ግቡእ ናይ ባጅላ ምዕዳልን ምዘዛም ዓመተ ትምህርቲ 2018/19 ከይተገብረ ድሕሪ 2 ወርሒ ክምለሱ ተሓቢርዎም ንቤቶም ተመሊሶም ኣለዉ። ዓቕሉ ዝጸበቦ ስርዓት ህግደፍ በዚ ከየቋረፀ ብተወሳኺ ኣብ ልዕሊ ሰዓብቲ እምነት ፔንተኮስታል ካብ ሶኒ ዕለት 24 ክሳብ ረቡዕ ዕለት 26/6/2019 ኣብ ኣባይቶምን ስርሖምን እናዞረ ኣስታት 10 ዝኾነ ወሲዱ ኣበይ ከም ዘእተዎ ማይ ተፈልጠን ኣሎ። ገና ከዓ ነቶም ዝተረፉ ክሕዝ ፊንፊን ይብል ኣሎ። ብተመሳሳሊ ተግባራት ኣብ 2017 ንብዙሓት ሰዓብቲ እምነት ፔንተኮስታል ብተመሳሳሊ ኣገባብ ብምዕፋን ካብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ባፅዕ፣ ጊንዳዕ፣ ነፋሲት እምባት ካላ ካብ ዞባ ደቡብ ድማ ኣዱኻላ፣ ድባርዋ፣ ደቀ ምሓረን ካብ ዞባ ማእከል ድማ ኣስመራ ብምውሳድ ንገሊኦም ኣብ መትከል ኣብዮት ንገሊኦም ድማ ኣብ ደሴት ናኽራ ወሲዱ ብኸቢድ ኩነታት ከም ዝሓልፉ ይገብሮም ኣሎ። እቲ ባርባራዊ ዝኾነ ናይ ግፍዕ ስርዓት ካልእ ኩሉ ዝገብሮ ኢሰብኣዊ ኣተሓሕዛ ከይኣኽሎ ንደቂ ኣንስትዮ እስራት ነቲ ክብረተን ዝኾነ ተኸናኺነን ዘዕበየኦ ፀጉሪ ርእሰን ብምልጻይ ክብረት ዘይፈልጥ ምዃኑ እውን የርኢ ኣሎ። ንኹሎም እስራት ድማ
بحيلي امنتهم كخحدو كساب حجي يقادلو مالو. كابزي اتوم كبيد حمام زحممو كاب دسيت نخرا عب افدك قموت كوينوم نبات سعك حكمو زتسدو غلخ ازموتو اللو. عب متكال ابيت دما حانتا دقلعو كم زموتت بعالبيتاون تأسيرو خمزلو يفلت. سرعات هكدف عب من محداري خون اميغريشن زتفلالي قدايات نمسلات نايت امكات ورقات كماد لاي دوكومنت بمقبار ناب سعبت امنات بنتكوستال زتا كوري من قصاو تكالات تساق تغفت تركاب زجمرون عمتات كوينو اللو دكي سعبت امنات بنتكوستال بزمخنيات ناي كبري مزقب مالت بر سرتفكيت نموطا ناب قطسي مزقب من محدار مالت كوبون نمقتاو نتمهرتي نمجماري شقارو اللو كوم اون ولدي عب بزوح قدايات ناي اميغريشن بزوح سور زخون سرعات عب زدليو قزي زو تصوم اكي اواجاتو عب تسقام اللو. سرعات هكدف عب كتور فرحن رعدن كأت تخلو زفت سمو تقبارات انتد احليو بجملة مقسارن نبرت قنزبن زيقاتات مزماتنيو. بدليت فتحي زتد احلي قبار اكي هكدف بقزيابيرن سبن عزيو تتقلي هلاو سلز تسوطو كساعتن تريفون او زلوا قرب قزي زودا قفعتاتو ناقدده كقدس المبر زي تلمامدو بحرياتات فتحي كقبريلكا زي حسابي زخبركا بكلو دم بأمنات زلوها هزبي ارترا ناي هكدف مجمرتا ودكتو انتصار املاخ متنسوئيو انتصار املاخ تسليفو زلو سرعات دما مس قزار سيخون مس هزبي سلام كلون سناي نقر كركبون زباتيو كميسي مجمرتا تباب نقزي ابيهر مفراهيو مسالي معرفت شعاتة فقد عسرتة فرهاتي قزي أبيهير أوجيد كاقاة زمتس قنع من محدار سناي معبالين قس قاسن يلن ساب نساب انت بدلوس أملاخي فردو ساب نقزي أبيهير انت بدلو قنا من يمالدو قداماي متحف ساميئل معرف كلتة فقد عسران حموشتة كابزي بمغتسال كامزي زسعب تساوعي تنقبر قداماي كمتي حواري باولو ساب ملأخت إبراوين معرف عسر سلسته فقد سلسته نؤسرات كم متى أسر تمكنكم مكرا يتقبون زلو خاء نسخاتكم ون عبتسقا خم زلوكم كنكم ذكر ومزولو كلو هزبي بتسألوت كم اون بتكبر نتم قدي فمم زت أسرو هتسانات دقوم كتاليو نلابو كالا اي سرعات هكدف كابزي زقبرو زلو زقدد كالك قبر اي كإلنيو زخاء نعسرت تشعت عمتات حالفنا يوينا بما أسرتي موت مزراف نبرتن قنزبن عاب أخيواتات من محدارات يخون زباتات مفررحن مدحالن سلازي كساب حجي لو تك قبر إنات ألنا بتسفاز تتقبنا يوي كوينوغن عاب شفتن متلالن ما أسرتن قفعن يقدسل سلازلو زتتقممنا يوغزي يأكل نبل سالساي سرعات هكدف هقنقون دليتون نخلاتنا صعبت امنات بنتكوستال كأسرنا نزلنا نبرت كزرفن عبيت ما أسرتي بمقتاو نبتنسو زدليو داقم هنسقت زبلو بنتس أقلبت كمتندك إسرائيل عب قبتي نقوس فرعون زقبروم نعناونكم أخ قبرنا يزدلي نزي تردينا كلاتنا بتري كنك أومون نمثلنا دو كنبلن نتسوع رابعي كدوس متحاف عم متحاف نهميا معرف كل التفق دع إسراء أملاخ السماي كأن علنا يمو نحنا باروتو تنسينا كن عيينا خمز ولو نتي عب إرتراز خوون عيوب زحات إرتاوين تبقي سوزلو هزبا ومن كسقاس أملاخ كم زقنعو أمينا بتسألوتن تقبارن كن حابرو نتقوع حاموشاي كم تخلو إرتراوي زتقوع زلو قوام كتقبر لقلاو النت حقي كرقاقز عب محبراون بوليتيكاون حقرنا لو تقيق خوون سدات كبقع زد تسدو كملسو هيوات إرتاوي كخبر سلطان ناب هزبي كساقاقر نتقوع كاب أمنتي إمنات بنتكوستي كأدام علات عيسان شمونتن ورحش الدشتي قلتاشحن عسر جعتن أسمرا إرتاوي